بازار ایں دا۔ چونے میں تربت بازار میں تو چیز ہوتا۔ جب منا ظاہر کن گپ جن۔ مرچی رمضان ءِ 15می روچ ایں۔ اے وھد ءَ ما تربت بازار ءَ موجود ایں۔ تربت کجام جاگہ ایں بازار؟ سینما چوک۔ سینما چوک۔ سینما چوک ءَ ما سامان مامان زرتا۔ مولانا عزیز ایرانی اور اسرار مارا کنے اور باقی چیزیں اور شما چارگائے بند مکان۔ مرچی رمضان چچو روچ ایں؟ چی آتکے بس سامان مامان زیرگا؟ ہاں، چونے گڑا رمضان تربت؟ او ایش برف ایں۔